ایم ریڈیو گوادر ءِ گوانکی موجاں گوں مئے مراگش شنگ ءُ تالان ایں۔ بیا کائیں میسجانی نیمگا۔ اولی میسج رونت نور محمد نور ءَ چہ پیشکان ءَ کہ آ نبشتہ کن، مارا شمئے مراگش باز دوست بی، ما واجہ ءِ منتواریں۔ ءُ دیمترا چو نبشتہ کن کہ ما لہتے سنگت ءَ سلام کنگ لوٹاں، انیل امر، اویس سماد، سلال ثابت، عدنان جہان، اعجاز اسحاق ءُ الیاس گورگیجا۔ امیدے کہ سنگت انگت مراگش ءَ گوشدارگ ءَ آں، آیاں سلام سر بیتگاں۔ ءُ دیمتر چو نبشتگ کہ منی گونڈیں پرمائشے استاد رسول فرید ءِ آواز ءَ، تو بزان ءُ سارت سارت ءَ سمبہگ۔ بیا دلگوش کنیں استاد رسول فرید ءِ اے سوت ءَ، تو بزان ءُ سارت سارت ءَ سمبہگ۔ سنگت چائے بیار گوں۔ سلام واجہ، چے حال ایں؟ وعلیکم سلام، خیر ایں۔ تو علی ئے نا؟ جی ہو، بلے من ترا پجار کناں۔ تو منا پجا نیارے، منی نام ہدا داد انت، من کوہ پشت بازار ءَ نشتگ۔ ترا من واجہ بیٹک ءَ دیستا، واجہ امبارک۔ تو گوں لہتیں ہمراہاں شما مئے میتگ ءِ وانگ ءِ جیڑہ اتکا بیتے۔ راستی چو بی شمئے جیڑہ؟ ہدا داد، منا سک افسوس انت کہ داں کہ امبارک ءِ وڑیں مردم شمئے بازار ءَ استاں، وانگجاہ باز مشکل انت۔ بلے واجہ امبارک پرچا مئے میتگ ءِ وانگجاہانی دشمن انت؟ امبارک نہ لوٹیت کہ میتگ ءِ گونڈو بوان انت ءُ باندا روچ آئی ءِ گس ءِ دیما جلسہ ءُ جلوس بکشنت پہ آئی ءِ بدیں کارانی گرودار ءِ ہاترا۔ مئے بازار ءَ وانگجاہ نہ بیت۔ واجہ گڑا مئے گونڈو نہ وان انت؟ ہدا داد، دل ءَ مکپ، ما امبارک ءَ پہ ہلو ہالو ءَ یلہ نہ کناں۔ تو چی کت کن ئے؟ تو تہنائیں مردمے ئے، امبارک بلاہیں مردمے۔ پہ کار ءِ کنگ ءَ مردم ءِ ارادہ مزن بئیگ لوٹ انت، نہ کہ مردم ءِ جند۔ بلے واجہ۔ ما امبارک ءَ راہ ءَ روان گوں۔ مور کہ بانزل رودینیت، بزاں مرگی اتکا۔ کریم، باندا برو ارشاد گورا، ترا اکساں داں۔ اے مرد ترا گوازینگی ایں۔ واجہ امبارک، تو بے پکر بئے۔ من وَ ہمے واستا نشتگاں کہ تئی وڑیں مردمے کارا بیاں۔ اگاں تئی وڑیں مردمے کارا نیاہاں، زندگی ءِ پائدہ نیست۔ بلے زر ءَ مہ ترس، چنکس لوٹ ئے بگوش۔ واجہ کار، کار کہ تئیگ ایں، من زاناں زر ءَ ترسگ نہ لوٹ ئے۔ بچک تئی کار ءَ انچش کناں کہ نہ دستے سہی بیت، نہ کہ پادے۔ او جون مہلوک ءَ دست بکپی ہم گنجیں۔ کریم، اے کار ترا وت کنگی ایں، دگہ ہچ کس نہ۔ جی ہو واجہ کار۔